C'est quand même la Farid Faraghi, qui s'est Yuri Gvran Thules, l'album 1981. Donc, باش تجمع مع سيدو 18 ساكين يلقاونا موندول نعاود خاطر تحوايج من الكارت دو طون non la guitare ما تسمع الكارت دو طون ديالها voilà accordage en demi-ton plus bas guinard faire très très bien voilà donc les notes elles sont pas vraiment difficiles hein, donc voilà تيجي كان تلاقي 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 تيجي كلان لا ديفيكولتي نفرد فرقا كنزرام ذا ريشا دونك لقينا لقيت ويلي نمشيو ريشا نمشي نخدمو فوسيو باش هادشي ما تتبع donc voilà donc je vais essayer de le suivre essayer d'عاودا en détail les différentes parties تاع الشطيك allez c'est parti déjà la partie qui t'aime jouer t'as l'appareil on se dit ça ouais voilà tout le long de la chanson à la fin donc je commence à check voilà d'accord كون الدنيا الديفيكولتي نفريت فريمون لا ريشا خافا نتشين على ديفيرونت نوت مي ما قلفتو ساكن داكي يكثرك العادي وتشفار بيان اباري donc voilà l'essentiel شويه نتاع لي نوت نتاع نتا بانورامي شويه سا ريشا ولي تمشى ربي لا ديفيكولتي ذاكينا حتى انا لكن دعاود غاد ولا ما الحبس عندك نيت لاش لا ديفيكولتي ذاك في لا ديفيكولتي difficile on vraiment استوي شوف ولكن دونك البيت سي كدارو بيرا من النوطه كينا ابارت سي ما تتبع مو ميم طون سي السول موين باش تميتريزي وزيد مليح ريشاكيه هذا كذا يعطر شويه ذا كينا وقفت ساكت توجور هذه كتسود سفلى c'est pas évident تسوي الفريد allez je vais continuer نوري ابرا نمشي
voilà بس داعي وتجوا على وجه دونك تقريبا ستاكي اش كنبدا الريش لي نوت برينسيبال تيكي الديفيكولتي اللي قلت لنا نورمالمون faut pas hésiter تثم الخيط راك سالا في الساون ديالهم بس تفهم توجور لي ريتم ني توجور c'est vraiment pas évident hein. Faire du voilà donc voilà les différentes notes de toute façon c'est pas compliqué deuxième fil deuxième case troisième fil troisième case case ton guinée la deuxième case donc tu sais كده كي دوا ديال الالبوم كاين 80 في 20 سياط انت دير الكل la cordage de mettons plus bas ذاك كنت انت كافي الكل c'est exactement les mêmes notes بحال كان bien sûr je les rythme كذا ريشه donc ما vraiment انت تسيي ما دفونت donc voilà une fois ذا روبيرم داك اليوم تايون الدنيا donc اون تسينا مثلا كاين يمشي خدمه ويسيي باش هذا الزرع مشي انت تخدم pour éviter les fausses notes كون غولي غير la rythme c'est vraiment voilà هادوالي ما تفا فريمون بيان اش كيس لي زيكوتور ولاش الانترفيرونس ديال لا موندولا كما نظن هادوالي ما مشي هادي فا على ريتم سي تتحمى شويه على الفير هادوالي ما تفا فريمون بيان Voilà, donc tu fais vraiment clair à ce qui se les écouteurs. Donc je vous conseille à être le maquette, elle est pas compliquée, mais là quand on a la seule difficulté vraiment c'est ce que tu voilà ce que j'ai à vous dire à faire et bon courage, ça c'est tout.